والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وعلى صحبه أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. باب ما جاء لا تقبل صلاة بغير الظهور، وبالسند المتصل منها إلى الإمام الترمذي أبو عيسى محمد بن عيسى بن الثوران الحافظ الحجة قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا أبو عوانة عن سماك بن حرب قال وحدثنا هناد قال حدثنا وكيع عن إسرائيل عن سماك عن مصعب بن سعد عن ابن عمر عن النبي صلى الله عليه وسلم قال لا تقبل صلاة بغير طهور ولا صدقة من غلول. قال هناد في حديثه إلا بطهور. قال أبو عيسى هذا الحديث أصح شيء في هذا الباب وأحسن. وفي الباب عن أبي المليح عن أبي وأبي هريرة وأنس وأبو المليح بن أسامة اسمه عامر ويقال زيد بن أسامة بن عمير الهذلي. فاسد الاستعبارة عند الجوال ولن سند ما ذكر وفي سند المتصل عندك تتصل عبارة وبه قال حدثنا وبه قال حدثنا فالعبارة ويفسر سيء كرسل جوال وبدأيه وإسبابكم يوم مفصل كريم. وصماوي أولا بعد الترمذي شريف باب يوجز خبر الرجال أول تشريد الألفاظ باب أو تشريد الألفاظ الحديث. سند متعلق يوم استلائي بحث كيف بحث استلائي مسألة جدي حديث أو إمام يوم إشارة شبه سلورم بحث تفسير المذاهب ومسائل اختلافية. بنظام بحث حلل دهر فريق ومسائل اختلافية. أول بحث حل الفاظ مفردة ومفاهيم وحديث. امام ترمذی کوشش کړي چې ترجمه الباب په داسې عنوان سره قائمه کړي او په داسې الفاظ سره چې هغه الفاظ صراحتا حدیث کې وي. د دې وجه نه د امام ترمذی تراجم په ټولو صحاحو کې آسان صحیح ده. په حدیث کې دا لفظ چې دا تقبل صلاة بغیر طهور و د ترجمه الباب هم په مخکې عنوان سره قائم ما جاء لا تقبل صلاة بغیر طهور.
Anze kile mo imamu maja amamu maja. Maja ana muraji hadis ya begini. Apa maja ana musami. Pamde pamu maja. Pam musabde maja. Asal kita sini. Pamde membayar dah segi cerah ini. Kita kami pun kalian dan rumah. Oleh datang sebelum ini ke berbuatnya. Abang lepas papak dari balura dan kabul berlapis saya. Dan kabul kemana? Ya balik kau nusyai mustajnya. في جميع الأركان والشرائط كيدت يوشيدي جذبون أركان والشرائط فكي موجودين تلك القبول الإصابات ويتولوي قبول الإصابات وصوات صلاة أو قبول الإصابات مرادف للصحة صلاة غير قبول غير معنى وقوله في موقع مرضاة الله وقوله في موقع مرضاة الله شيء واقعي شيء بدأسي زي كتبكم زي كخير زكي في تقبل إجابة وإجابة قبول إجابة أو قبول إجابة مراتب للسواب صلاة mereka berkuasa saya usahain sih. Kadang-kadang kembali awalnya mana sih? Kembali di sahabat kemana pada sih? Lalu kembali seiki salat haji umum begitu, begitu awasna. Awal kembali ijabat morasi kemana pada sih? لا تقبل صلاة الصواب نقل بولي بغير يوم منزل بغير دودسنا بغير دودسنا ومنسكي والصواب بنا من أجيه يعني كنا سيوصل الله قاسك تسبري جبر بولي قبول بمعنى كان الشيء حقيقي معنى كمالا ومجازي معنى كمالا Ini menjadi ilmu ayoloi muhaddis. Harawai jelas terkabul musyarak de hakikat de betul mahani budi. Oleh masa ada hadis muskil de orang memasakkan ibu memberi tawakal. Hafiz Ibn Hajar rahimahullah jelas terkabul hakikat de ijabat ki और मजाज से बनी स्वागत की यानी कभी कोई नहीं शेखुल इस्लाम हज़रत मौलाना शबीर अहमद उस्मानी रहमतुल्लाह फरमाए जेलबस कबूल हकीकत पे स्वागत की और मजाज से इजाबत की यानी कभी कोई tentang keterbunuhnya dari sahabat mana waktu mana bahasa Inggris nasayyi munzo bagir autasna nasayyi munzo bagir autasna pemana dari sahabat saya berhak Syekhul Islam Syabir Ahmad Utsmani rahimahullah darai berkata misi tidak Jika terkabul hakiki mana wahisa hakikat kita bersesuaian hakikat tidak dari saja dari ini kamu sebelum ada yang dipuji sebelum dipuji kau kecerdasan
تقبل نمک قرآن صحت واقعی ابن حجر بانے اعتراض ہے ابن حجر بانے بانے کو تقبل کا اصابت معنی یعنی صحت کا مجاز ہے اور جی حقیقت پہ بڑے خود و مجاز قدار کرینہ پکار حقیقت دے خبر بڑے خود ابن حجر رحمہ اللہ وی قرینہ شتا قرینہ دار چې د امت اجماع ده په دې خبره باندې چې د اودس نه بغیر لمونځ صحیح کېږي نه اودس لمونځ کېږي نه اودس لمونځ دپاره شرط دی او بغیر د شرط نه مصروف موجودېدی نشي صحیح کېدی لکه قرینه راغلې که چې قبول ده صحت معنا قبول مراد دا صرف دلته مراد دي که بل ځای کې چېرته وارد دي قرآن کے عمر غری دی خدای قرآن کے ولا تقبلوا لهم شهادة ابدا مسئی کوئی لوی شهادت اس طرح تاپور مطلب دارے سے قسم کو شهادت قسم بیچاری شداخی شهادت کے ہوتا ہے یہ قبول کو معنی قبول صحت سر یا حدیث کے راتے لا يقبل الله صلاة حائز الا بحمار تقالی جیلی مطلب دیگی مگر لپٹے سر جی لپٹا بیتا پوری سر نسائی کی رد قبول کو معنی رد قبول سے حق سر دے حالا کہتا سے میں کوئی شئی کہ میں کوئی نشو قبول کو معنی رد قبول اجابت سر ہم حدیث کی راہ لے گئے لکہ حدیث کی لا يقبل الله صلاة جار لا يقبل الله صلاة جار المسجد إلا بالمسجد اللہ قبل ایمانا ثواب نہ ورکڑی کیسے بھی پوچھیں گے مانزد گورنٹی دی جماعت تا مگر تو جماعت نہیں وقت بمانا رہے حق سارا رہے جمہور کی نہیں کی یہ ہو جماعت کی ثواب نہ رکھا قبول بمانا رہے چاہ سارا شخص قبولی جاوت سر سارے کہتا سے معاملے خبر کرے گی کیا رکھو دوست دیکھ کے خبری وجہ کہ میں رضا کرو طول بزمین دتواسا بمانا مصدری سرات چکر نظامت او طهارت وبدهی دتواسا بمانا دعلیسا چکوبری نتبلیگی منز حدث یا منز بغیر دعبونا اگر بکوشی جنگو روز واللفظ صدقی صدقه صدقی دوئی سواد دال قام چی چردین حلقه بصدقی رشتنواره صدقی دا صدقه ولی وی دستاد ایمان رشتنواره ثابت ہے چی تو ایمان کی رشتی نہیں کرنائی صدقه صد ایمان تصدیق کئی چاہمان قربانو من ایمان شتا محبت شتا هذا بوشي ولا صدقة من غلول غلول ستوي غلول سرقة مختوي بلوغات ستوي سرقة الإبل مختوي يا بإستلاقي سرقة خيانة بمال الغنيمة مكان الذي أن يغل ومن يغلل يأتي بما غل يوم القيامة هذا كذي کوئی شيء غلول ستوي اشتراكي خيانة بمال الغنيمة يا بچو بس عاد وشو متقي خيانة توي متقي مال حرام ومعنى بدل شيء صدقة تخفيه من غلول كمال حرام مال حرام صدقه ولې کته چې په کوشش کې خبره باندې کمی فائدہ شو تاسو کوم دې د الفاظ تشریح نه راځو اوس راځي خبره ده ما خبره زموږ استعدادي په اصل سات د حدیث
في حديث في الإمام الترمذي رحمه الله أستاذ قتيبة بن سعيد قتيبة لقب خپل نوم يحيى بن سعيد قتيبة بن سعيد البغلاني تفسير فالجديد سبق العلماء على ثقته لذا ثقتهم بعد طول العلماء اتفاق فإن ما جاء علامة لكن زمان صحاح بخاري مسلم ترمذي أبو داود والنسائي طول دنا روايات طول دنا شاگرد اور دے امام مالک رحمه الله شاگرد قتيبة بن سعيد فعلا افغانستان کے بدا مزار دے خبر دے وسا قتيبة بن سعيد ابو عوانہ قبل محدث کے قتيبة بن سعيد استاذ ابو عوانہ اور سے کرے فاضل کی خبری ہوئی وزیات علماء دادا سے حقوق تعین کرے نصب خبر کوئی چیز کوئی نہیں اور سما کے انہیں ہر دام سے کرے قال حدثنا حناد بن سيرين كتب راقب الكوفة بإعداد الكوفيين تنوع ذكر وفي بيزا ساتر والظلم إنسان بعبادت کے مشغول کرے قال حدثنا وكيل مراد وكيل بن جراح امام شافعي استاد اور امام ابو حنیفہ شاگرد امام شافعي سے خبر ہوتا ہے کہ شکو الى وكيع سوء حفظي وكيل بشكاية حافظة من كمزورها وأوصاني على ترك المعاصي هذا حكم بجناحك وحافظة ذكر كمزورها هنا كمزورها وإن العلم نور من إله ونور الله لا يعطى لعاصي إلى تقدير كل جناحك تقدير رانو أو شكوك إلى وكيع أنا وكيل جاء عن إسرائيل عن سكري عن سماع عن مصعب بن إحسان إمام الترمذي يوم كذا هذا جكله حديث نقل کی يوجد تحويل كيف سكري تحويل بيجري تحويل كيف سكري تحويل انتقال من سند إلى سند كوي تحويل سكوي من سند إلى سند الوقت سكري يا خدای محدث خپل ځان ما یو استاد شروع یو ځای ته ورسېږي یو دې کې بل شروع یو ځای کې کوي کار یو ځای دا یو تحویل هغه کړه امام ترمذی قتيبة بن سعيد هذا ابو عوانة هذا سماك بن حرب وتريده يا امام ترمذي رجال الحنان روايته هذا وكيل هذا اسرائيل هذا سماك هذا مصعب بن سعد وهو يذكر سماك فأول سنة کی سماع ابن حرب اور امام ترمذی بمن کے دو واسطی قتيبة بن سعيد اور عوانہ اول میں کی سماع اور امام ترمذی بمن کے دو واسطی حناد وكيل اسرائیل اور کوئی شيء اور سماع کا دیکھا تقوي مدار الإسناد ويشيء وتوي هذا يوصل وتوي أمر تحاول وتوي شيء وصل الدنيا كده يوصل شيء كذا إذا كذا سيقول يقول وجيك الناس يتعيون تعبير بين ذلك سيدنا أنا يوم رواية يوم رواني حتى ما بين كيداش سشي فبين كيداش كسي تعبير بس حاطه كده كده أو كسي تعبير كده راجينا سنتنا جدا شيء أبي أقول متقاعد وزي كسي تعبير بكده إذا فرحات باستماع الشيء هذا مخفف على
hawari ko ida adalah bertahwi na muhabbah apa juga ida ada hal muhabbah adalah ila akhir saat sih masyarakat ko ida ada tahwi na ada muhabbah jadi بدي بالتحويل نوعي بلكي سبوعي حاوعي يعني بديك اختلاف الجحاب مقيدة ويكا مقصودة بوعي بعد وي مقيدة بوعي حا فبعد وي شاك وشاك إلا سيد رجي مقصودة بوعي ولذلك حا جيوة يبوي سمشا أو حدي جيوة لنو حانشا अरे कभी ऐसे कोई बहुत नकल करे देखा जैसे कोई जहाँ ये सब दे और हंसे करते रहे मुसलमान करते असमाओ मुसलमान तो हम उन पर ऐसा भी तस्वीर अरे कहता है बात कोई सही है तो इमाम तिरमिज़ी ऊपर का अरे जितना ही उनकी ऊपर सनद नरश सोरश कब सनद जाली हर तरह सनद से करते लेकिन कोई dan tadi kan sana ada Hudzaifah bin Sa'id atau kata Hudzaifah bin Sa'id adalah Ali ada anak adalah Safelo betul ceramah terjadikan ada nama terjadi Hudzaifah bin Sa'id dan ceramah pada salat beliau dahulu kepada sahabat sahabat dulu इसको कुछ बोले मातो बोले क्या बात दाना तो बोले भाई ऐसा ही फसलन बमन के योग के बात है apa bayani ala atau ke hadisi illa bi tuhuri kemudian bisa itu apa terjelas perlu salat beli tuhuri ada anak dari lima terjadi satu perlu salat illa bi tuhuri sama kayak boleh kamal deh mati sih boleh kamal deh seperti yang tengok itu adalah saudara saudara sendiri yang saya beli. Oke, yang negara sekarang ini itu hukum ini, apa yang itu hukum ini? Dapat terjadi saat sekarang, ini cara. Sekarang kelas. Kalau boleh sama, kalau boleh sama, lima termisi mana jelas dari hadis, hadis sekarang hadis tetap terjadi. Kalau bisa ada hadis asal hujain di hadal nabi, ini sahih. Di hadal nabi berdebat jawab betul hadis ini jadi berkira betul ke asal atau asal tadi. asal nama apa tu bilang sihir sahih. Bilang sihir baik, bilang sihir asal. baik. Berdebat itu semua riwayat terakhir ini sebagai kita asal. Mari kita betul dengan ada. Bilang sihir kan sahih pun. Ada kata sahih pun sahih. Yang Imam Tirmizi berkata apa kita ada di apa pula hadis beliau dikatakan hadis Imam Tirmizi kita semasa Bukhari juga ni jadi sahabat sebutkan dasar hadis sebagai hadis sebagai mana betul ini terbawa bisa ada kemarin lagi sejarah filma Imam Tirmizi untuk isyarat kita hadis kecil dari tahun Bukhari juga dari tahun Musnad Ahmad juga dari tahun وبلغني ابن حجر كتاب التعلق في شرح ما قال الترمذي وفي الباب على كل وفي الباب عن ابي المدي عن ابي وفي الباب تصحابه من عليه كان من عليه صحابه ذكر روايه لكن ابي المدي هي الاول ابي المدي مقصود لا مقصود ابي المدي متابعين لا وصحابه صحابيه وبالباب بديباب إلى بالمدينة وقام لدي حديث القام لوالديه لا يقصام ليس دعوي وقال عبد المدينة فكرا أبو سامة أو سامة حديث دم مسند أبو داود الجالسي كذي بسرعة dan filmam di dalam hadis ini datang dari kitab ini kayu. Kalau saya sebutkan sigurah itu pun saya menjadi sebagai usul tadi apa yang ini. Sama jauh dari itu tidak terjadi apa. Karena jika kita sudah kita ada sesuatu kita apa saja kita hadis terjadi. Pada agak banyak riwayat seperti riwayat sahabat dari Musnad Abi Dawud di Tirmizi.
وابي هريره او په دې باب کې د ابو هريره نه روایت ده. ابو هريره دا روایت بخاري او مسلم کې ده. وانس او د انس نه راغلی دی. دا انس رضی الله عنه روایت او مسند ابن ابي شيبه او ابن ماجه کې راغلی. دا کله چې کوئی شي له صحابه ذکر وکړي. या तो इमाम कहने के बाद और शांत है जेकर रागी जिक्र की पहुंचा सर दुनिया सर उन्हें जिक्र करी और जिम्मन सर जिक्र की दुनिया जिक्र दुनिया सर जिक्र को फिर बात है मेरी सोते और बड़ी एक में उसामा अबुल मली इब्न उसामा इसको गए अबुल मली लोग सवाल ويقال بيتي زيد بن أسامة بن عمر الحسيني زيد بن أسامة بن عمر بن حسين بن سرطان كلنا سنكار فسأقول لك كيف أسمع لا سبب مطالع خبر مختلف كذا سبيل ताकि पास और एक पास बल्कि ये वे मसले इलाही जो इस्माइल दर्जे में मसला का तो सबक ये वो मसला दादा से लाखों पर स्वागत करेंगे स्वागत अकेला का पसिया करना पड़ेगा और अकेले जो पसिया करना पड़ेगा कि भी लोगों को मुक्त रखे ये सियाओं को दिमाग में रखना पड़ेगा अलबत्ता तस्वीरें जैसे लाओ ये जो बगैर दौलत संगी की गई और जहाँ जो बगैर दौलत संगी की गई दी जैसे लाते और फिर अभी मसाला दार सही है जब मसाला तमाके तो रूले का दिचाना हदीस के बड़ा उसे बगैर दौलत संगी की गई ये उसने दिसी चांस के रवाते नो कुछ तो न दे दे सच करे तो माता दे प्राप्त बस पहले तमाके तो रूले तो कोई इस्तेमाल वाले शो ना आप ऐसा कहीं और हदीस सुराज जो है तो जैसे हम नहीं दे वो न कहीं काम मांगे तो कबूले मसाला और वे मसाले के बिना सारे कुमार वाला क्यों क्यों जैसे बस के लिए ये विचार वाला शब्द को क्यों ना बची और जिक्र है कि इमाम और बता सकते हैं शरीफ तो चलिए वो जो चलिए अवकाश करना और बेट कराजी बता वो खुद तो मुझ शब्द है तो रूल लगा और तब बंदी के कुछ बड़े तो रूल ना अलग अलग से मसाला वाले कोई चाहिए मुझ को बड़े तो रूल ना करती और जब ताकि प्रमाण के लागे देगा प्रमाण के नहीं लागे जो आपको मार्केट से अलग अलग कोई चाहिए कोई उतरे मसाले इलाकी अवल मसाला तस्वीर तिलावत के जराजी ये मसाला जो बाकी जो बोले और ये मसाला का मसाला तस्वीर आता ये मसाले के तिलावत तीन बवे और सरोवर पास बसई बदेरे मसालों की बयान का मजा है और इज्जत पास बजामो कैसे अदला दहर परी दहर यो परी और तरजीह मजहब हनीफी पर मजहब तरजीहात जिक्र को शब्द सही